السلام عليكم، مع اخوكم زكريا ابن مدينة فاس القديمة. هذا الممر الذي زكريا مين؟ زكريا مين؟ زكريا العسري الادريسي. الادريسي من الادارسه. الأدارسة. الله الله. أخي. الله يحييك. والله. من مكة. من مكة. اسلم، ايه. هنا هذا اضيق ممر عندنا في المدينة القديمه. عندنا ممرات كثيرة يعني ضيقه، لكن هذا ادقها، يعني اضيق شوف. واحد. الحين خلاص تواجهت انا والرجل، انتهى الموضوع، لازم واحد يرجع. لا اله الا الله. احضر راسك. هاي. احضر راسك شوي هكذا الى اليسار، احضر راسك. إيه. خلي راسك في الاسفل. هذا لقيت زيه ممر في هرر، يسمونه ممر الصداقة او المصالحة. مصالحه. يعني اذا قابلت واحد انت متزاعل انت وياه، تضطر تقول وجه لوجه. خاصة عند الجيران، لما يكونوا الجيران متخاصمين إيه. ويكون ممر ضيق، إيه. لازم يعني لما يخرج الجيران لازم يقول السلام عليكم، يعني إيه. بالوجه. خلاص، وجه لوجه. وجه لوجه. اذا نسميه ممر الاحبة.